اچي وئي منهنجي گڙيا ناناڻن جا مال کائي. ڀاڀي اتان وري به ته ڇوڪري ڳاڙهي ڳٽي بدن ۾ ڀريل هاڻي ڏسين ٿي ڪيتري ڪمزور ٿي آئي آهي ناناڻن مان. ممي تنهنجو ڌيان ئي نه رکيو هوندو بيٽا سڄو ڏينهن ماء ۽ ڀينرن سان ڳالهائڻ ۾ بزي رهندي هوندي. نياڻي جو ڌيان نه رکيو اٿئي ڀاڀي. اري مٺي ڇڏي چڍين ۾ مان هتي ڪلاڪ ڪلاڪ ۾ ڪموٽن ۾ ويهي ڪري مٽائيندي هيومانس عادت ئي بگاڙي ڇڏي اٿئيس. ڀاڀي هتي هوندي ته مان روز ديسي گيهه جي ڪٽيون ٺاهي ڪري کارائيندي هومانس. اتي ماڻس کارائي نه هوندي، تڏهن ته ايتري ڪمزور ٿي وئي آهي. ۽ اتي به منع ڪندي هئي، ممي هن کي ديسي گيهه نه کارايو. اڄڪلهه جي نونهرن کي ڪير سمجهائي ڀاڀي، جيئن ته اسان ٻار پاليا ئي نه هجن. هينئر به ڊائپر پاتو پيو هوس، مان لاٿومانس. ٿي رات جو ننڊن ۾ ڊائپر پائي سمهاري ڇڏيندي اٿس ۽ رات جو مٽي مٽي بخار به ٿي ٿو وڃي نياڻي کي. ۽ ڏٺو ته ڊائپر لاٿم ته نشان، ايترا نشان ٿي ويا اٿس ڊائپرن جا. پٽ ڇوڪري جي مالش نه ڪندا هيا ڍنگ سان. لڳي نٿو بيٽا تنهنجي ممي جو هٿ مالش تي ڪانه ويٺل آهي ان جو مطلب. هاڻي ڏسجو ڀاڀي ڏهه ڏينهن ۾ مان پنهنجي نياڻي کي ڪيئن کڙو کاتو ٿي ڪري ڇڏيان. ڀاڀي ڏاڍو سٺو ڏنو اٿن پر دک هڪ ڳالهه جو منهنجي لاء وڳو ئي ڪونه ويندو اٿن مان بک ٿورنا ٿي مران پر اها ته عزت جي ڳالهه آهي نه.